صاحب انت حال ءِ؟ سائیں شکر ءِ، الحمدللہ۔ خیریت، داسہ نن ہننگ ٹی اُن، دا سی پیک روڈ ءِ۔ جی۔ نال آ ہننگ ٹی اُن۔ واہ واہ۔ تو ایڑے کہ ارے نال آ ولدا منظور ہرا کہ بینجو والا ارے۔ جی۔ منظور بلوچ، اونا کلب آ بھی درون نے۔ واہ۔ ٹھیک ہے۔ نا انت حال ءِ، پین جوڑ اس، خیریت؟ اللہ نا لکھ احسان۔ بس روانہ مرین گڑا داسہ۔ ہاؤ، جی ہو۔ ماشاءاللہ۔ پین ٹھیک ٹھاک طبیعت؟ شکر ہے الحمدللہ۔ سندھ نا ہراڑے رہینگرے نم؟ سائیں نن دادو ٹی رہینگنہ۔ دادو ہو؟ جی ہو۔ اچھا، ماشاءاللہ، ای ویڈیو تینے ہرانٹ انت یوٹیوب آ۔ اچھا۔ اور ہمو آفتاب پروڈکشن ہرا کہ ارے یوٹیوب چینل ءِ۔ او جی۔ دا ایلو اے جی انت اسے؟ اے جے گیت۔ اے جے گیت آ، او دا بھی ہرانٹ گانا تینے۔ خوش شیر۔ ولدا است خواہس کہ گل شیر والا جی ہو۔ جی ہو۔ ولدا است خواہس کہ نن نے ہنداڑے دعوت ایتن۔ بس۔ برک نن کہ گڑاس کلام پارک۔ جی۔ تو ہرا ہرا زبان اٹ کلام خلیسہ نی شعر؟ خواجہ ای منا فارسی بھی خلیوہ شعر۔ جی ہو۔ ائیں اردو خلیوہ، سندھی خلیوہ۔ جی۔ بلوچی خلیوہ۔ ٹھیک ہے۔ پنجابی خلیوہ۔ ہاؤ۔ منا ہرا جیکو شش ہفت زبان ننا ملک ٹی ہلیرہ۔ یعنی پاکستان نا کل زبان آتا نمائندگی کننگ کیسہ؟ جی ہاؤ، بالکل۔ اچھا، ماشاءاللہ، ٹھیک۔ تو اٹ سال آن شعر خلنگ ٹی اس نی؟ خواجہ نن منا کنے مریک 45 سال مریک کنے شعر۔ 45 سال، بھلو تجربہ سے نما ماشاءاللہ۔ ہاؤ، بھلو۔ اچھا، نم ہرا فوک سنگنگ کیرے یا کلاسیکل؟ نن سائیں ارین کلاسیکل، سکھان کلاسیکل۔ ہاؤ۔ داسہ نن منا فوک بھی خلینہ، غزل بھی خلینہ، گیت بھی پانہ۔ اچھا۔ ائیں خیال جیکو ہرا بھلا بھلا ننا لاہور یا مثال انڈیا، ہرا خیالات منا گائرہ۔ ہاؤ۔ نن، ننا تعلیم ہمو منا علم موسیقی ءِ سکھان۔ صحیح۔ منا جی منا او انت کرے، اوفتے بھی گائنہ، خیال گیت، ٹھمری۔ ہاں۔ منا ہموفتے بھی نن گائنہ۔ صحیح۔ فوک رنگ بھی گائنہ، غزل گائنہ، گیت گائنہ۔ صحیح۔ منا ہر رنگ منا جیکو ہلیک۔ اچھا، اچھا۔ پاکستان ٹی یا ننا مثال پیشن نا ملک آتے ٹی۔ ہاؤ۔ منا ہر عربی بھی منا ای گایانو۔ اچھا، عربی، عرب ملک آ ہنانو؟ How, how, عرب، عرب ملک آ ہرانگ ہنانو؟ سعودی عرب آ ہنانو 4 سال۔ 4 سال ہمیڑے مسنو؟ ہاؤ، 4 سال اسہ کرینگن، 2 سال ایلو۔ گڑا ہمیڑے بھی عربی ءُ۔ اسہ کلام اسے کنے پاریفیسر۔ ہرا کلام اس مچہ بولے تو بابا؟ انا حبتک و، انا حبتک یا حبیبی، انت روحی و انت نصیبی یا حبیبی۔ واہ، ٹھیک، ٹھیک۔ اچھا، اوکا علاوہ، سعودی آن علاوہ پین ہرا ملک آتے ہنانو سنگنگ کننگ؟ پین منا اردن آ ہنانٹ۔ جی۔ اردن آ درفینو کنے۔ ہاؤ۔ ہمیڑے منا گایانو، دبئی آ ہنانٹ۔ ٹھیک ہے۔ نہیں، کویت آ بھی ہنانٹ۔ واہ واہ۔ ہاؤ، ارا چکر کویت آ۔ یعنی گلف کنٹریز آتا ہنانو چکر خلکوس۔ صرف کہ ارے نے یا دا ہرا کہ فین آکو نے ہمو انوائٹ کرینو نی گانا خلنگ کے؟ جی how, how. صحیح۔ ہرا جیکو منا فارسی بنگنو۔ ہاں۔ او منا جی منا انت ٹی گتل ٹی پروگرام اس مس۔ ہاؤ۔ او کنے آفر کریر، اسہ کنا ریکارڈ اسر، بنگسر فارسی او۔ جی، جی۔ سو ہننگ کتوٹ۔ ہاں۔ کنا داڑے پروگرام اس بھلو اسکہ، ہمو خاطرا ہننگ کتوٹ۔ اچھا۔ ائیں مستونگ ٹی فارسی اور منا پروگرام اس اس۔ ہاں۔ ہموڑے ای بسٹ گایاٹ ہموڑے، انت نا دا ننا امیر خسرو نا۔ ٹھیک ہے۔ ہاں، من کافر عشق مسلمانی مرا درکار نست۔ ہاں۔ ہر رگے من تار گشتم حاجت زنار نست۔ اچھا، بولتا ہمو، دادے۔ او، بولتا ہمو دے۔ او فارسی۔ ٹھیک۔ کنے ہموڑے مستونگ ٹی پاریفیس۔ اچھا، مطلب، فنکار آتے ٹی کیٹیگری مرے؟ Category. A, be, C, D, نی ہرا کیٹیگری نا فنکار اسے؟ ننا مسہ گریڈ ءُ۔ جی۔ Be a double A. Be a double, اچھا، مسہ گریڈ، ٹھیک ہے۔ نم ہرا گریڈ ٹی ارے؟ ای ارے double a grade T. Double A یعنی top T? Top T. Top T Pakistan نا ہرا فنکار آک بریرہ انداز ایلو بھلا بھلا؟ غلام علی بریک، مہدی حسن بریک، استاد سلامت علی خان بریک، نزاکت علی خان بریک، ہرا گوئی آک بھی اریر۔ ہمو بھی بریرہ، ہمو کیٹیگری ٹی۔ ٹھیک۔ تو اللہ نا لکھ احسان ءِ، ہمو کیٹیگری ٹی منا کنے، منا اللہ نا بشخانے تسنے۔ صحیح۔ جو کنے ای اسٹ منا براہوئی سے ٹی ہرا کنے، منا سندھ ئنا انت آتے ٹی بھی کنے ہمو ایوارڈ ملانے۔ منا ڈبل اے نا کیٹیگری ٹی کنے پیسہ آک بھی ملانو۔ اللہ نا لکھ احسان ءِ۔ ہما ایلم تا، دوست آتا، سنگت آتا ہرا تو دعا۔ ای نا گانا تے خناٹ نا۔ جی۔ کہ استاد محمد اکبر بروہی۔ جی۔ سندھ ئنا کہ ارے اسہ آرٹسٹ اسے اور کیٹیگری تا ڈبل اے، تو کنا است خواہس کہ ای نے تو ملاقات کیو۔ جی سر۔ ولدا نم تو سنگت آتا ذریعہ رابطہ مسک، انوائٹ کرینے۔ برابر۔ نن نا منت ءِ ہرفینہ کہ نی خضدار آ بسس۔ مہربانی۔ تو انشاءاللہ نن کہ اس پروگرام اس، امید ءِ کہ کرورے۔ انشاءاللہ۔ ٹھیک ہے۔ ائیں انت داسہ انشاءاللہ نما چینل ءِ۔ نہ، نہ، زیک ویلاگز ءِ۔ اور دا کہ او مطلب جوان ننے کلام خرچ انشاءاللہ نن نمے پر کرون۔ ننا داسہ تینا چینل مس، شکر الحمدللہ۔ نن تہ دا ہیت ءِ سوچانہ کہ ننے کو ہمونو تینا چینلز مرے۔ صحیح۔ ائیں ننے آ جسان حیاتی ءِ ارے۔ جی۔ ننے آ کاریم ہلیر۔ دا یادگار پروگرام مریرہ۔ ہاں نا صحیح۔ جی۔ نن پانہ کہ بھلا اخسو نن علم اس سکھان، تعلیم اس سکھان۔ داسہ کوٹیہ نا انت ٹی پارے، ننے آن پی ٹی وی ٹی متوس مثال۔ جو داسہ دا ننا اللہ نا لکھ احسان ءِ، اسہ بھلو منہ انت اسے جو نن پانہ کہ بھلا داکا تینا کاریم ءِ شائع کین، بندغاک ہُرر کہ دا داخس محنت کرینو۔ سو نن تینا پانہ کہ اچھا، پی ٹی وی آ بھی سنگنگ کرینو رینو؟ جی ہاؤ۔ ہرا ہرا پی ٹی وی منہ انت ٹی کراچی ٹی پی ٹی وی ہموڑے بھی فن گایانٹ۔ ہاؤ۔ ائیں کوٹیہ ٹی بھی گایانٹ۔ کوئٹہ پی ٹی وی بولان ہنانس۔ How, radio station Hyderabad آ بھی گایانٹ۔ ریڈیو پاکستان حیدرآباد، ہاؤ، ایلو ریڈیو خیرپور میرسا۔ خیرپور، خضدار آ بسونس، خضدار آ جی، خضدار آ، ہاؤ، خضدار آ تہ کنا شناخت ءِ۔ اچھا، نا پہچان کرے خضدار۔ پہچان کنا ارے خضدار ءِ۔ ہاؤ۔ کنے منہ ڈبل اے بھی ہنداکا ای مسنٹ۔ ہاں۔ گڑا وری منہ سندھ ئنا بندغاک وری اعتراض کریر کہ بھئی نی ڈبل اے داڑے گائسہ۔ ہاں۔ او پائے بابا، ای پاوہ کنا بابا پیمنٹ جیکو ارے سو ڈبل اے نا ءِ۔ صحیح ءِ۔ او پارے بابا نی ڈبل اے تا اریس، نی براہوئی سے اس۔ ہاں۔ نی گڑا داسہ او ڈبل اے نن امر کین نے۔ تو وری گڑا ای پاوہ بابا جے کنا حق افک تہ وری بھی منہ لائیو پروگرام کبو۔ اچھا، ای پرفارم کیوہ نی؟ ہاؤ، وری کنے نم گائبو جے کنٹی منہ ہمو خوبی ارے تہ کرے نم بھی ڈبل اے نا پیسہ تے ایتبو۔ ہاؤ۔ گڑا او کنے گائفیر، گائفیر تو گڑا ننا ڈائریکٹر جیکو ارے، ہاں۔ کوثر بلڑو صاحب۔ ہاؤ۔ ننا بھلا داسہ ہمے انتے، گڑا ہمے انت کریر کہ نہ بابا بالکل نا حق ءِ۔ صحیح۔ سو دا او بھی کنے منہ ڈبل اے کریر۔ ڈبل اے۔ اللہ نا احسان ءِ۔ اچھا، نی ہمو category T double a top اسل۔ ہاؤ۔ ایلو وری اسہ کتاب اس بسنے، ہاں۔ ہرا جیکو پوری دنیا نا کتاب ءِ۔ انسائیکلوپیڈیا پارہ۔ ہاں، بالکل۔ ہموٹی کنا رست ذکر بسنے، 15 16 منہ انت آتے ٹی، لائن آتے ٹی۔ واہ واہ۔ کنا رست منہ کہ بھئی نی دا ہرا پیدا مسنس منہ، یعنی کہ ٹوٹل نا تاریخ پیدائش آن ہلیس کہ دا اینو اسکا۔ اینو اسکا۔ نا ٹوٹل اخن کارکردگی دا انسائیکلوپیڈیا سندھی آ نا، سندھی آ نا۔ سندھی آ نا۔ سندھی آ نا، اچھا۔ او وری منہ انگریزی بھی مریرہ، ہمو انگریزی، بلوچی، براہوئی بھی منہ اونا پن ارے۔ ٹھیک۔ پر دا وری سندھیانہ کرینو تہ۔ سندھیانہ، ہاؤ۔ بنگس نا؟ انسائیکلوپیڈیا سندھیانہ۔ جی ہاؤ۔ انسائیکلوپیڈیا انگریزی it morning cake, how, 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 ترجمہ کیرہ۔ اونا بھی ہاؤ، اوڑے نما ذکر ارے۔ How, how. ماشاءاللہ۔ منہ ہمو، منہ ہمونا انگریزی ٹی پن ارے۔ ہاؤ۔ امر منہ ہر کس نا منہ ملک ئنا ارے، ہمون ارے۔ اچھا، ننا وری سندھیانہ۔ The time اسکا نم اخس گانا خلوک مرورے اندازاً؟ ای منہ ہندن منہ کیسٹ آتے ٹی تہ بھاز خلکنن۔ ہاں۔ پر ایہن ریڈیو اسٹیشن آ منہ 10 20 ریکارڈ کنا ہلیرہ۔ اچھا، کیسٹ آک نی تو بے پناہ مرور زیادہ۔ How, how. How. Cassette آتے بس منہ ہمون مڑی مختصر کیسٹ کرین۔ منہ ہموڑا۔ زیادہ ہرا زبان اٹ خلکنس؟ سندھی اٹ خلکنس؟ جی، سندھی اٹ خلکن۔ اردو؟ اردو بھی خلکن۔ اچھا، اردو ٹی بھاز خلکن۔ ہاؤ۔ براہوئی ٹی بھاز خلکن، براہوئی ٹی بھاز خلکن۔ ہاؤ۔ سرائیکی ٹی بھی بھاز خلکن۔ سرائیکی ہیت ہم کننگ کیسہ نی؟ جی ہاؤ۔ اچھا، فارسی خلیسہ، فارسی ہیت ہم کننگ کیسہ؟ جی ہاؤ۔ واہ واہ۔ تو داسہ نن کہ گڑا منہ کلام خلوئی تمو نمے۔ جی ہاؤ۔ ٹھیک ہے۔ ہاؤ۔ انشاءاللہ پروگرام اس کینہ ارینج۔ انشاءاللہ۔ اور داسکان منظور احمد بلوچ ارے۔ جی ہاؤ۔ اونا کلب اس ارے، اوڑے ملفنہ نے۔ جی۔ واللہ تاکہ نما اونا انڈرسٹینڈنگ مرے۔ جی جی۔ واللہ اوکا پد اس پروگرام اس گڑا کینہ تاکہ پروگرام نما جوان مرے۔ صحیح ہے؟ انشاءاللہ۔ اچھا، استاد آک نے غلام عباس مسو، ایلو دے ارے؟ ایلو استاد بچل۔ ہاؤ۔ ڈھولک بجائے انت ٹی دا کراچی ٹی۔ صحیح۔ P T V T. How. بھلو اونا پن اس اسکہ۔ بس گڑا اوڑا بھی منہ گاڈو تفسٹ، او بھی کنا شاگرد استاد ءِ۔ داسہ نال اٹ داخل مننگ ٹی ان؟ جی بابا۔ دا کہ ارے بریک اوکا پد بازار تا ولدا۔ ہاں۔ واہ واہ، نال، نال مالو بسونس نالا؟ نہ۔ بتنس۔ دا کہ ارے نال اس خوبصورت او تحصیل اس خضدار نا۔ واہ، واہ، واہ۔ داڑے کہ ارے بیزنجو قبائل زیادہ رہینگک، ایلو قبائل آک بھی رہینگرہ۔ واہ۔ محمد اسلم بیزنجو کہ ارے داکا ایم پی اے منتخب مسنے بھاز چکر۔ اور حاصل بیزنجو کہ ارے مرحوم، او ایم این اے اسکہ داکا سلیکٹ۔ دا اکبر صاحب ماربل فیکٹری مونی آ۔ اچھا، ہاں۔ ہاؤ۔ دا مونی۔ او داڑے مش اسے بیسار، مش اسے دا دے۔ ہاؤ۔ داکا خل پیش تنگک۔ اچھا۔ ورونا خل اس پارہ تہ۔ اچھا۔ گڑا دافتے ہمنگ پنجاب آ سندھ آ گدرے ٹھنڈا خل اسے دا۔ واہ واہ۔ جی ہو۔ پیشن نا ملک بھی گدریرہ تا؟ ہاں، پیشن نا بھی ایکسپورٹ کیرہ تا، جی ہو۔ اچھا۔ زیادہ تر ہندا انٹیریئر پاکستان ٹی دا یوز مریرہ۔ واہ، واہ۔ ٹائل، ویرونا ٹائل۔ ہاں، واہ۔ دا نال ئنا بازار محمد اکبر صاحب بسک۔ اچھا۔ جی ہو۔ واہ، واہ۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ، واہ جی شار سے۔ جوانو شار سے دا۔ واہ، واہ۔ کنا حق مولا ہلیس نی او یارا۔ مست چندی اسینا کنانو۔ نے آن مست چندی اسینا کنانو۔ نے آن شکل ہم اس مرو، خاصی خلپس تا شکل۔ او منی ساہ بدل، تو چیا من گار کنے، تو شنک منی ہوشا برے، منا بیزار کنے، تو شنک۔ دلربا اے چونیں دلربائی اے تئی، نئے ترا فائدہ نئے منا فائدہ، نئے ترا فائدہ نئے منا فائدہ۔ اوئی مثل مجنوں خوار، رسوا سر بازار، زیبا کنا چیوا بریک، لاڈی کنا چیوا بریک، خنتے خڑینکاں پر کرے، خنتے خڑینکاں پر کرے۔ چنچو روچیں، چنچو روچیں دوست گوما گپ نجاں۔ چیا زہاریں، پرچا زہاریں، کسے منارا سوج نداں۔ چنچو روچیں، چنچو روچیں دوست گوما گپ نجاں۔ مانا ال ال۔